بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحبه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، تلذا تكن يري أبا رومي بامياني نيكو مرمام ياكميا. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. ဥစ္စာပထမကျွန်တော်တို့ကြည်ကြင်မြင့်မြင့်တော်မူသောအလ္လာဟူရှင်မြတ်အားချီးမွမ်းထောပနာကျေးဇူးပြုခြင်းကိုယူဆိုပါရယ်အလ်ဟမ်ဒူလ illah။အလ္လာဟူရှင်မြတ်ဤမဟာကရုဏာတော်ဖြင့်ကျွန်တော်တို့ပြန်လည်ပြီးတော့ဆုံးဖြတ်ခွင့်ရကြပါပြီ။အလ်ဟမ်ဒူလ illah ဒီနေ့ကျွန်တော်တို့နွားကဏ္ဍအာရတော်186နှစ်ကနေပြီးတော့186ချောက်ကြီးကိုဖတ်မှာဖြစ်ပါတယ်။တမျက်နာကျွန်တော်တို့စာမျက်နာနံပါတ်24ရှစ်ကိုကျွန်တော်တို့အတူတူပါဖတ်ယူလေ့ကျင့်တော့မှာဖြစ်ပါတယ်အင်ရှာအလ္လာဟ်တအားလာ။ဒီနေ့ကျွန်တော်တို့ရဲ့သင်ခန်းစာမှာစမိရင်ကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ဖတ်ယူခြင်းချက်မှတ်ခြင်းနားလည်သဘောပေါက်အောင်သင်ယူခြင်းလိုက်နာကျင့်သုံးခြင်း إمام البخاري قاسم ينهاري أنغانو حديث ودبوك في قال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أدبي غارو تمنمي صلى الله عليه وسلم من جارو مكباري خيركم أتندو أنما أكاو زونو دو أمومي زونو دو دي سرو داك الله شميت هنوباما نتمو كايا زونو دو دي အကောင်းဆုံးတော့အမှုမြတ်ဆုံးတော်သူဒီမန်ထူထူဖြစ်တယ်တဲ့တာအလမ်အလ်ကုရ်အာန်ကုရ်အာန်ကျမ်းတော်မြတ်ကိုသင်ယူတယ်ဖတ်ယူတယ်ကျမ်းမာတယ်ဒီဘယ်နောက်တင်နားလည်အောင်သင်ယူတယ်နိုင်နာကျင့်တော်တယ်ဝါအလမ်ဟုတခြားတော်သူများကိုပြန်လဲပို့ချတော်သူဖြစ်တယ်သင်ပေးသင်ယူလို့ပေါ့နော်အလ်ဟမ်ဒူလ illah အထူးသဖြင့်ကျွန်တော်တို့ရမဇန်လမျက်ကြီးမှာကုရ်အန်ကြားရောက်ခဲ့တော်ရမဇန်လမျက်ကြီးမှာကုရ်အန်ကျမ်းတော်မြတ်ကိုဖတ်ယူခြင်းပြီးပို့ပြီးတော့ထူးမြတ်လာပါတယ်အလ်ဟမ်ဒူလ illah အဲ့ဒါဆိုလို့ရှိရင်ကျွန်တော်တို့ရဲ့သင်ခန်းစာကိုစလိုက်ကြရအောင်အာရတော်186နှစ်ကနေ186ချောက်ထိတမျက်နာကျွန်တော်တို့ဖတ်ယူလေ့ကျင့်တော့မှာဖြစ်ပါတယ်အင်ရှာအလ္လာဟ်တအားလာအူဇူဘီလာဟီမီနัชရှัยฏอนิရ်ရဂ
أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. آيه رو نمبر 182. فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه. فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه.
فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه. في تنجيدا ليغا علامة الوقف جيم دي ليغا جواز الوقف والوصل يلو لي ياري سبلو لي ياري ريا كنو غازي سي نو ادي بي ابي ما ما بيان بو يلو لي ياري سبلو لي ياري إن الله غفور رحيم. إن الله غفور رحيم. إن الله غفور رحيم. تياشيستون بابامي يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ayaro number 184 ayyaman ma'dudat
কিতা আফুয়েন তাবো নো তার জন্য আফুয়েন তা আলো করে আতা উল মফতু হাতু কোরআন যেন মেটে মা তা না মিউ শিরে আফুয়েন তা আফুয়েন আগা নাও তো মিউ গা আপেই তাকে আপেই তা আপেই তা গা ইয়েলো সিং রু হা আদান ফিট অনে নো আফুয়েন তা গা রো ইয়েলো সিং তা আদান ঠোরে তো রো লিডান ঠৌ বিয়া মেনো হামসুন হামস ইয়াজিরি নাফাসু লিডান লি ঠৌ বিয়া রে أياما معدودات أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر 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 راغو أتنجيم أخر فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر তিঙ্গিরা চিমটি দিলে চিমটি দিলে গা জাওয়া জুল ওয়াকুফি ওয়াল ওয়াসরি সফলুলে আর ইয়ে ফলুলে আর ইয়া কেন গা দে জি টুটুবে এই বে আফি মা পিয়াং গু নো এই বে আফি টুটুবে ওয়া আলাল্লাযীনা ইউতীকুনহু ফিদিয়াতু ত্বআমু মিসকিন وعلى الذين يطيقونه فدية طعام مسكين ফিদ ফিদ ডাল গু পেটি না কল কল সুবর ঠৌবি মে ফি দিয়ে তু প তু প তি নু সাকি না এ নি রাঙ্গু জি বি মে বা যাও না সুরসিং ত যাও ফি দিয়ে তু প ফি দিয়ে তু এ মহবু ফি দিয়ে তু প মিস মিস সিন গু তান সি দি মে রখাওয়া ပြီးတော့ကျွန်တော်ဒီဆွီလီတင်ခဲ့တာဆွီလီဆိုတာကအလဝတ်လိုအော်လာရက်ဖတ်လို့ရတယ်တိုးတော့ဆက်ဖတ်ဖို့ကောင်းတယ်ဆက်ဖတ်ဖို့ကောင်းတယ်တဲ့ဆက်ဖတ်ခြင်းရခိုင်နှုန်း55ပေါ့နော်ရက်ရက်တာရခိုင်နှုန်း55ဆွီလီပေါ့နော်တင်ခဲ့တာလေးက
وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له فمن تطوع خيرا فهو خير له فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون ايرو نمبر 185 شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه فليصمه حادم بيومين نو سو حاشيده فليصمه فمن شهد منكم الشهر فليصمه فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم
يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ قريب باغو بدين توبي مي قال قال كبرى تي تينغي دالي سويلي سوراكا الوصل اولا بونو الوصل اولا سويلي سفاين بو كاون دي اديبي ابيين يف يفلو لي يار سفاين بو كاون دي بونو يت داكا يا كاين نو 45 بو سفط لو شين يا كاين نو 95 تبو ديا ميو بونو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أجيب دعوة الداعي إذا دعان أجيب دعوة الداعي إذا دعان
أجيب دعوة الداعي إذا دعان. فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. يرغو التنجيم مفخم يرشدون. فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. الحمد لله رب العالمين تقبل الله منا ومنكم جنر آلوك الله شمال لك أنا نار ممازي اللهم أمين يا رب العالمين والله تعالى أعلم وصلى اللهم على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك السلام عليكم ورحمة الله وبركاته.